بسم اللہ الرحمن الرحیم۔ مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، من اسلم تگرانی، پروگرام ایمنی ءِ بنہشت، شما چارگا ئے گوادر سٹی ءِ کارندہانی ہمراہی ءَ۔ مرچی مئے سرحال ایں صبر۔ سرحال ءِ نام چی کہ صبر ءِ بہا صد گوہریں۔ مڑاداراں، صبر ءِ بزانت دارگ ءُ برداشت کنگی ءُ محکمی انت۔ دین ءِ گالبند ءَ صبر گوشنت کہ ہدا ءِ رضا ءَ ہمک وڑیں رنج ءُ ملوریانی گرانیں جیڑہانی تہا گوں مزن مری ءَ برداشت ءُ ہاٹیگ ءِ توان بوگ۔ مڑاداراں، صبر ہما سلاہ انت کہ اگاں تئی گورا بہ بیت، تئی پروش دیگ گران انت۔ ہر جاہ تو روگ بلوٹ ئے، شت کن ئے، ترا منزل شونائیت۔ نفسی واہگانی ہلاپ ءَ وتا ساجو کنگ، دارگ صبر گوشگ بیت۔ مڑاداراں، راستی کشک ءَ پاد کنگ، تئی دیم ءَ بازیں گم ءُ جنجالانی کوہ کاینت، اڑانگ بنت، بلے وہدے صبر ءِ پیالگ ءَ نوش کن ئے، اے پہ تو ہچ نہ بنت، صبر تئی جوزگاں توان کنت۔ صبر ءِ دگہ مانائی ہم بوت کنت کہ ہما راہ ءُ کشک کہ تو آئی ءِ مساپر ئے، بازیں جاہاں نہ وشیں، دژمناں بستہ، ترانج انت، ترا شگان ءُ شاپہ کن انت، ترا مان نیارنت، بلے تو درستاں کہ استیں صبر کن ئے۔ مڑاداراں، صبر ماں سنگراں بیت کت کنت کہ تو گوں بامردی ءَ وتی دژمن ءَ پروش دات کن ئے۔ مڑاداراں، قرآن گوشی کہ قرآن مزنیں مردمانی باروا تران کنت کہ آہاں ہمے مزن بالادی ءَ اوپار ءِ سلاہ کارمرز کتہ۔ قرآن گوشی کہ واللہ یحب الصابرین، اللہ صبر کنوکاں دوست داری۔ مڑاداراں، ایوکا دوست نہ داری، بلکیں دیم ءِ لبزاں دلگوش کن، گوشی واللہ مع الصابرین، اللہ صبر کنوکانی ہمراہ انت۔ ایوکا ہمراہ نہ انت، بلکیں آہاں باز ہم، پہ آہانی واسطہ باز ہم کن۔ دیمترا گوشی کہ انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، بے شک پہک پہکا دیگ بنت صبر کنوکانی مزد بے حساب ءُ دادا۔ بلوچاں پہ اوپار ءُ سگ ءِ ہاترا چو گوشتگ کہ یک چگلے کرگوشک ہم سگی، مردم باید انت کہ دومی ءِ ردیاں پہل بکن، اوپار ءُ دیر چاری بکن، انچو کہ اے بتلا بچار کہ اشتر بہ بی ءُ دیر بچار، صبر ءِ بن یا کہ شیرینی۔ مڑاداراں، اوپار انسان ءِ توکا توانائی کاری، محکم کن، آئی گپا وتی دلا نادینی کہ اے رنج ءُ گم، جیڑہ ءُ مشکلات کہ منی نیمگا کاینت، ایشانی دیر کنوک، ایشانی بروک ہما اللہ انت کہ وتی زہریا ایر بارت ءُ مردماں پہل کنت۔ ءُ بلوچ گوشی کہ یک صبرے ءُ دو ہپ۔ اوپار ءَ مردم ءَ باز رس کت کن۔ مڑاداراں، قرآن ءِ توکا است کہ اگاں صبر بکنت ءُ معاف بکن، گڑا بے شک اے مزنیں ہمت ءُ جوان مردی ءِ کاراں۔ مڑاداراں، انچو کہ شما روچگ ءِ اے وقتا، من ہم روچگاں، روچگ ءِ بنی مول مراد انت، آ یکے اوپار انت کہ صبر ودی کن، برداشت کنت، آئی ءِ دیم ءَ ہر وڑیں نیبگ ایر بنت، داں وتی وہد ءَ سرجمی ءَ اوپار کنت ءُ اوپار ءُ مردمگری ءِ ہما تہر انت کہ زندمان ءِ شاہگانی بکشائی۔ مڑاداراں، انسان تاسریں زندمان ءَ یک ڈول نہ بی، برے تو گندے کہ آ وشحال انت، برے آ گم ءِ توکا انت۔ دنیا ءِ بازیں گم ءُ جیڑہ انسان ءِ سرا کایاں، بلے انسان کہ ہمے جیڑہانی سرا، ہمے رنجانی سرا صبر کن، گڑا آئی جوزگ توان بی، آ ہمت آئی پر توان بی، آ پر ہمت بی، گڑا اے وہدا جوانیں کشک ءِ راہ اوپار انت۔ مڑاداراں، اوپار چہ بلاہیں نیکیاں انت، انسان ءَ را جنت ءِ حقدار کن ءُ چہ اوپار ءَ انسان وتی گناہ ءِ ردی ءَ چہ رستگاری رسی۔ آ وتی عمل ءَ ہم گیش کن، جیڑہانی تہا آسانی کیت۔ وتی دژمناں شر پجہ کاری ءُ درستاں چہ وشتریں چیز کہ اوپار ءَ برز تر رسی آ خداوند ءِ راضی بوگ انت۔ مڑاداراں، مہتر انس ءِ گوشگ انت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتہ، چکاسگ ہمینچک ترندتر بہ بیت، ہمینچک گیش آئی ءَ مز رسی۔ واجہیں ہدا ہما مردماں گوں دوستی کنگ بلوٹی، آئی ءَ را چکاسی، ہما کہ اے چکاساں راضی انت، اوپار کنت، ہما ہدا ءِ دوستریں مردماں۔ پہ مومن ءُ مسلماناں صبر شرتریں چیز نیست۔ صہیب ءِ گوشگ انت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتہ کہ مومن ءِ بازیں معاملہ عجب انت، آئی ہمک معاملہ پہ آئی ءَ خیر انت، ایوکا پہ مومن ءَ انت۔ اگاں وشی رستی آ شگر گیپت، پہ آئی ءَ خیر انت، ءُ گم ءُ رنجی برستی اوپار کنت، اے ہم پہ آئی ءَ خیر انت۔ مڑاداراں، قرآن گوشی کہ صبر ءَ ابید ہچ کار سرجم بوت نہ کن۔ اللہ ءِ رسول ءِ حدیث انت کہ الصبر ضیاء، بزاں کہ صبر رژنائی۔ اے دنیا ءِ ہما راجاں دیمروی کتہ کہ آہاں بازیں کارمانانی ردا اوپار کشی کتہ، پہ اوپار کشاں ہدا ءَ بازیں نعمت ءُ وعدہ کتگ، اوپار کش ہچبر ناامیت نہ باں۔ مڑاداراں، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ گوشیں کہ من اللہ ءِ رسول ءَ طاعون ءِ بارہ ءَ جست کو، واجہ ءَ گوشت کہ اے ہدا ءِ عذابے، ہر کس ءَ لوٹتی ہمائی ءَ دنتی، ہدا ءَ اے پہ مومناں رحمتے کتہ، ہر کس ءَ ہما جاگہ انت کہ نادراہی ءَ گپتہ، آ وتا ہمودا بداریت ءُ اوپار بکنت، انچوش کہ کرونا۔ مڑاداراں، گوشنت کہ مہتر عمر ابو موسیٰ اشعری ءَ را یک نمدی نبشتہ کو، تو اوپار بکن، اے گپا الم بزان کہ اوپار ءِ دو وڑین انت، چہ آہاں یکے شرتریں ہمیش انت کہ گم ءُ رنجاں اوپار بکن، بلے چہ ایشاں جوانتریں اوپار ہما انت کہ مکن کتگیں سرا صبر کن ءُ اوپار ہما چیز انت کہ ایشی ءِ سرا ایمان اوشتوکاں۔ پہریزگاری درستاں چہ شرتریں نیکی انت، ہمے پہریزگاری صبر ءَ بیت۔ مڑاداراں، مہتر یوسف ءِ سرا چکاس اتک، بلے آئی ءَ اوپار کت۔ ہمے رنگا مدینہ ءَ یک برز قدیں حبشی جنینے نامی ام ظفر ات، یک رندے واجہ ءِ کرا اتک ءُ گوشگا لگے کہ من مری ءِ آماچ آں، وہدے کہ منا گیپت من ہوش نہ باں، اے وہدا من برہنگ ہم بوت کناں، تو واجہ پہ منا دعائے بکن۔ واجہ درائینت کہ اگاں تو بلوٹے صبر ءُ اوپار ہم کت کنے، اشی ءِ مزدا ترا گلباگ رسیت، اگاں بلوٹے من دعا ہم کناں، خدا ترا وش کن۔ ءُ گوشگا لگے کہ من صبر کناں، بلے اے دعا بکن کہ من ہمے نادراہی ءِ تہا بے پردگ ءُ بے برہنگ مہ باں۔ اللہ ءِ رسول ءَ پہ زالک ءَ دعا کت۔ بخاری شریف ءُ مسلم شریف ءِ حدیث ایں۔ مڑاداراں، صبر ہما سلاہ ایں کہ تو آئی ءَ را کارمرز ئے، ترا ہر وڑیں برائی ءَ چہ، ہر وڑیں فساد ءَ چہ رکینی، ترا چہ خرابیں کاراں چہ رکینی۔ بیا صبر ءَ را جماز بیں، بیا وتی زندگی تہا ہر وڑیں چیزے کہ رسی صبر ءَ صبر کنیں۔ گوں ہمے دانکاں منا گوں گوادر سٹی نیوز ءِ سنگتاں موکل بدے۔ اللہ ءِ میار۔